تي پري ٿي بيهه. اي ڇا اي، ڇا اي، ڇڏين ڇو نٿي؟ پوء اها ڀاڪر پائڻ واري حجت تو ڪيئن ڪئي آ؟ اها حجت اسان کان ڪرائي وئي آ، اسان پاڻ ڪونه ڪئي آ. هاڻي پنهنجو منهن سڌو ڪيو، اسان توهان کي پرچائڻ آيا آهيون. بيستو ڪري وري عزت ڪرڻ آيون آهيو. اها توهان جي عزت اسان کي نٿي کپي. سويل ئي پنهنجو رستو وٺو مايون. ادي، هلي آ ته هلون. ادي گرمي، پاڻ هنن کي پرچايون نه ته ادا نورل وارا اسان تي ڪاوڙ ڪندا. ها ادي، چوين ته صحيح ٿي. ڏسو، اسان توهان جون ڀاڄايون آهيون ۽ توهان به اسان جون ڀاڄايون آهيو نه. ته پوء اسان ڇا ڪيون توهان کي؟ ته پوء گهڻا دفعا توهان کي معاف ڪيون؟ بس هي آخري دفعو اسان کي معاف ڪيو. توهان جون اٽڪلون اسان چڱي طرح سمجهنديون آهيون. توهان ۽ اسان رٺا چڱا آهيون مائي. نه ڀاڄائي، ائين نه ڪيو. نه ڪر ڀاڄائي نه ڪر، هي ڏس مان هٿ ٿي ٻڌئي. ٻانهون ٻڌڻ جي ڪني ڪوشش نه ڪر. ڀاڄائي، معنيٰ ٺاهه کان انڪار آ نه؟ ها، ٺاهه کان انڪار آ. 24 ڪلاڪ توهان جو اسان سان تڪرار آ. اهو تڪرار هلندو رهندو، پر هاڻي اسان سان پرچي پئو. اهو ڪنو منهن کڻي اسان گهر ڪو نه وڃي سگهنديونسين. ڇو، اسان جي ڀائرن هاڻي غيرت ڪئي آ ڇا؟ ها، ڪجهه انهن جي غيرت ۽ اسان جي ڀائرن جي عزت. انهن اسان کي توهان ڏي موڪليو آ. ادي، اسان جا ڀائر ۽ اسان جا مڙس وچ ۾ پيا آهن. اسان کي ته انهن جي عزت رکڻي پوندي نه. ادي، مان به اهو پئي سوچان، پر هي اسان جون ڀاڄايون ڄڻ اسان جون سڳيون سوٽون ئي ناهن. ڪي ڌاريون ڄڻ اسان جا ڀائر هنن کي ڀڄائي آيا آهن. جو هنن جو پليت روح اسان سان رلجي ئي ڪونه ٿو. رلبو هنن کي رلبو، جڏهن پاڻ سان هنن کي گڏبو. ٺيڪ آ، اسان جو توهان سان ٺاهه آ، پر جيڪڏهن وري اسان سان ڪو وير وڌو اٿو ته مان توهان جو مير ڪڍي ڇڏيندم، ڇو ته مان آهيان مانڌاڻي مانڌاڻي، جيڪڏهن ڦيرو کاڌم ته ملڪ لسي ڏسندينء لسي. ها، هاڻي جڏهن به اسان سان ويهنديون ڪيو نه ته زبان مان زهر جي بجاء مٺو اڇلائينديون ڪيو، ڇو جو مان حاجاڻي آهيان حاجاڻي، هوڏ تي چڙهيس نه ته توهان جي لوڏ لاهي ڇڏينديس. ها، هاڻي ڳالهه ٻڌو مائي، وڃو هتان، جيڪو توهان اسان کي بيستو ڪيو آ نه، مڙسن ۽ ڀائرن جي صدقي ۾ توهان کي معاف ڪيوسين. ڇڏيو اسان جي جان، اٿي هل ته اندر هلون. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.